ول جنتوں للمؤمنین۔ صلوات۔ الصلاة والسلام على حسن المسموم وعلى حسين الغريب۔ غریب حسین، بے وطن حسین، پتراں مویا حسین، بھراواں مویا حسین۔ فی الارض کربلا ݙکھیا تے لٹیا، بھیݨیں دا کلھا تے زخمی بھرا۔ یوم عاشورا سلطان الصابرین، ہک لحظہ میکوں قتل نہ کر۔ اللہ راضی ہووے۔ تے میں کرݨا استقبال، میݙا نانا آ ڳئے کربل وچوں گھن دھی اجڑی کوں۔ ہوندے نازک دل ٻہوں ماواں دے، دنیا تے قائم مثال۔ سید آہدے میکوں ماں دے سامݨے قتل نہ کر، میں اے چھوڑ ݙیساں دے۔ اللہ تہاݙی مکاݨ قبول کرے۔ اتنا ہائے کر کے رونے ہو، انشاءاللہ دنیا دے کہیں غم وچ نہ رہو۔ اڄ آلی رات، کل آلا ݙینہہ، تساں کہیں ذاکر دے محتاج نہ ہو۔ حکم ہویا ہے، او برآمد کراؤ، او ذوالجناح دی گوݙی لوا جیڑھا حسین دے قتل دا پہلا گواہ ہے۔ اللہ راضی ہووے، اللہ راضی ہووے۔ تساں توجہ کیتی، بے وس مکاݨ رسول اللہ ہو گیا۔ ݙو گواہ ہن حسین دے قتل دے۔ ݙو گواہ۔ ہک او گواہ ہے جیکوں حسین چاہندا ہا، ہک او گواہ ہے جیڑھا حسین کوں چاہندا ہا۔ شاباش، شاباش، بسم اللہ۔ اکبر دی موت دا موقع ہویا، غازی دی موت دا تھکا ہویا۔ پتراں دیاں لاشاں چا چا کے تھک پیا حسین۔ وطن آلے، جیڑھے ویلے غازی لتھا ہے، حسین آکھے، مسلمانو، ہݨ میں غریب ہاں۔ واہ واہ، واہ واہ، کرلا کے روݨا عزادار دی شان ہے۔ سارے شامل ہو ڳئے جنہاں دے ہتھ اللہ ماتم۔ ہلو۔ مسلمانو، حسین ہݨ غریب تھئے۔ غربت دے ہوکے ٻیٹھا ݙیندے، یا کنڈ تیں پالݨ آلی ماء دا ہتھ آئس۔ حسین پچھاں ݙٹھے، اماں فضہ اوکھے ویلے کیوں آئی ہے؟ حسین، تیݙی بھیݨ دے طرفوں میں قاصد بݨ کے آئی ہاں۔ سنیہا گھن آئی ہاں، پیغام گھن آئی ہاں۔ اماں اوکھے ویلے کیڑھا سنیہا؟ سݨسو جیڑھا بھیݨ لفظ آکھائی۔ ٹھڈا ساہ بھر کے فضہ آہدی ہے، بھیݨ پئی آہدی ہئی، حسین میکوں پتہ ہے تیݙا اکبر مر ڳئے، اکبر دے بعد توں جیندا کوئی نئیں۔ مگر منت لا، اکبر تے عباس دے ٹر ونڄݨ دے بعد بھیݨ دے خیمے آ سڳدا ہیں، میکوں ہک دفعہ منہ ݙکھا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، بڑی قبول مجلس ہے، بڑی روحانیت والی مجلس ہے۔ اللہ راضی ہو، جوانی راج۔ پتراں بھراواں دی موت دا موقع ہویا سید۔ زخمی حسین آ کھڑے بھیݨ دے خیمے دے در تے۔ اللہ راضی ہووی۔ روݨ آلے او سائل آلی، فقیراں آلی، منگݨ آلی آیت حسین کھڑا پڑھدا ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ٹھڈا ساہ بھر کے بھیݨ آکھے، اماں فضہ بھلدی نہیں، آیا میݙا حسین کھڑے۔ شاباش۔ شاباش، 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 شاباش۔ نوکر دا جیندے ہتھ ماتم واسطے بݨائے۔ ہک رات دا مہمان ہے زینب دا ویر، کری ماتم جیندے مذہب جائز ہے۔ اماں بھلدی نہ، آیا میݙا حسین کھڑا ہے۔ روݨ آلی بھیݨ آئی دروازے تے، شبیر، جی ہمشیر۔ بھیݨ بھرا دا کوئی پردہ ہوندا ہے؟ سیدہ آکھے، بھیݨ میں اتنا زخمی ہاں، اگر خیمے دے اندر آنداں متاں میݙی کوئی پردہ دار مر ونڄے۔ اللہ راضی ہووی۔ بی بی آکھے، بی بسم اللہ۔ بی بی آکھے، حسین تیں جھئیں صابر دی بھیݨ ہاں، میں وعدہ کریندی ہاں، ہک دفعہ اندر لنگھ آ۔ روݨ آلے ماتمی جوانو، میݙی سیݨ اتھائیں ویݨ کیتا، کیوں رک ڳیا ہیں دروازے تے، بݨ غربت دی تصویر ہے۔ اللہ راضی ہووے، اللہ راضی ہووے۔ حسین، بسم اللہ کرا، حسین، جیڑھے ترٹ ڳئے نازک بدن دے وچ، چھکوا گھن بھیݨ توں تیر ہے۔ سیدہ آکھے، بھیݨ میں جو خیمے آواں، بھیݨ جݙاں توں تیر چھکیسیں تے زخم تے توں پٹی کریسیں، بھیݨ زخم تاں پاݨی نال دھویا ویندے، بھیݨ تریجھا ݙینہہ ہے میں غریب دا پاݨی بند ہے۔ اللہ راضی ہووے، اللہ راضی ہووے۔ بی بی آہدی، ہک دفعہ اندر لنگھ آ۔ روݨ آلے حسین آ کھڑے خیمے، بھیݨ نے مٹی تے چادر وچھائی ہے۔ بھیݨ مٹی تے چادر وچھائی ہے۔ بھرا کوں سامݨے ٻہا کے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، پہلے اکبر دے مکاݨ جھل۔ ہائے، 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 لفظ اچ زور ہووے، زور لاوݨ دی لوڑ ہی نہیں ہوندی۔ ڳل اچ ٻاہیں پا کے آہدے، پہلے عباس دے مکاݨ جھل، پہلے قاسم دے مکاݨ جھل۔ سیدہ آکھے، بھیݨ روندی کیوں ہے؟ بی بی آہدی ہے، کل توں ستا ہویا ہوسیں، بھیݨ مجبور ہوسی۔ وت ماں کوں اے نہ آکھیں جو میکوں بھیݨاں ٻچڑے واسطے نہیں پرچایا، میکوں پتراں واسطے۔ واہ واہ، واہ واہ، اللہ راضی ہووی۔ روݨ آلے بسم اللہ کرا، روݨ آلے جیویں بسم اللہ، جیویں بھیݨ بھرا ٻیٹھن، منظر کیڑھا، بھیݨ بھرا دے ہتھ چمدے۔ ہائے، اللہ راضی، اللہ راضی۔ بھیݨ بھرا دے ڳل پئی چمدی ہے، بھرا بھیݨ دے ہتھ چمدے۔ بی بی آکھے، شبیر ہک حسرت ہے۔ کیڑھی حسرت؟ بی بی آکھے، ہک حملہ کر کے تاں ݙکھا۔ توں سمجھیں نہیں، توں سمجھیں نہیں۔ ہک حملہ کر کے ݙکھا۔ آکھی نہیں ساوݨ دے بدل ہن۔ سیدہ دے ہوں ویلے آکھی جیڑھے لڑݨ آلے ٹر ڳئے۔ ہوں ویلے آکھی جیڑھا میݙا عباس مارا ڳئے۔ ہوں ویلے آکھی جیڑھا میݙا اکبر کُس ڳئے۔ بی بی آکھے، شبیر تیݙی شہادت دے بعد میں ونڄݨے چھتری شہر اچ۔ بی بی آکھے، حسین شامی ہن بے حیا، ہس ہس کے آکھسن، اے اوں غریب دی بھیݨ ہے جیندے بھرا ہک حملہ ہی نہیں کیتا۔ اللہ راضی ہووی۔ شاباش، شاباش، بسم اللہ۔ بی بی آکھے، منت لا، ہک حملہ کر کے ݙکھا۔ روݨ آلے، پراݨی پوشاک پائی حسین، پراݨے کپڑے پائے حسین۔ اللہ راضی ہو۔ بی بی آکھے، پراݨے لباس کیوں پیندا ہے؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، حسین فرمیندن، بھیݨ نہ روا، کل شام غریباں اے لٹی ویسی۔ ہائے، ہائے، ہائے۔ چلو میلا لباس جو ہوسی، شامی حیا کریسن۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، اللہ راضی ہو۔ چلو میلا لباس جو ہوسی، شامی نہ لٹیسن۔ روݨ آلے حسین بابے علی آلی تلوار چائی۔ اڳے حسین سڄے کھٻے ݙیکھیا، کہیں پاسوں اکبر آندا، کہیں پاسوں عباس آندا، کہیں پاسوں قاسم آندا۔ اڄ حسین سڄے کھٻے ݙٹھے، کجھ نظر نہیں آیا۔ ذوالجناح تہاݙے سامݨے، ہݨے میں ذوالجناح منگویساں۔ روݨ آلے، ہݨ جیڑھے ویلے ذوالجناح آسی، تساں ݙیکھائے ہک ݙو یا ترے جوان ہوسن، جیڑھے ذوالجناح دی واڳ نپی ودے ہوسن۔ پورے پنڈال وچ پتہ نہیں کیکوں سمجھ آسی تے کون ہائے کریسی۔ وطن آلے، 1400 سال پہلے ایں ذوالجناح دی واڳ پکڑݨ والا کوئی مرد نہ ہئی، ہک مستور ہے، جیڑھی ذوالجناح دی واڳ نپی آندی ہے، سر تے ماتم آندی کریندی ہے۔ دریائے فرات دو منہ کر کے آہدی ہے، غازی جیویں پارت ݙے ڳیا ہوئے، ذوالجناح تے میں آپ پئی چڑھیندی ہاں۔ واہ واہ واہ، کرلا کے رو، عزادار دی شان ہے۔ اللہ راضی۔ بھلا، حوصلے نال، حوصلے نال۔ مجلس دی روحانیت رسوندی ہے۔ بے وس مکاݨے، روݨ آلے بسم اللہ کرا، ہک مستور ہے جیڑھی گھوڑے دی واڳ نپی آندی ہے۔ ماتمی، شبیر دے سامݨے جݙاں ذوالجناح آیا، ہائے کرائے، قدر کرو تاں جملہ آکھاں۔ حسین بسم اللہ کراں، سارے پردہ داراں ذوالجناح دے اندر گرد ہالا پایا۔ حسین پہلے سڄے ولے ݙٹھے، حسین فرمیندن، عالیہ بھیݨ، زین سوہݨی کسی ہوئی ہے۔ وت حسین کھٻے ولے، عالیہ بھیݨ، لغام وی صحیح چھکی ہوئی ہے۔ وت حسین فرمیندن، عالیہ بھیݨ، چادر وی صحیح چڑھی ہوئی ہے۔ ہݨ حسین ݙٹھے اوں بی بی دو، جیڑھی گھوڑے دی واڳ نپی ودی ہئی۔ حسین فرمیندن، عباس دی بھیݨ، اے میݙا گھوڑا غازی تیار کر کے کھڑا ڳیا؟ ٹھڈا ساہ بھر کے بی بی آکھے، غازی تیار نہیں کیتا۔ سید آہدے، وت کئیں تیار کیتا ہے؟ بی بی آکھے، میں اجڑی تیار کیتا ہے۔ سید آہدے، گھوڑے والا بسم اللہ، بسم اللہ، گھوڑے تیار کرݨ دے ول کئیں سکھائے نی؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، جیڑھے ویلے تریجھی رات ہے، تساں بھیݨ بھرا خیمے ٻیٹھے ہاوے نا، عباس میکوں علیحدہ گھن ڳیا ہے، میݙے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، میں مارا ونڄݨا ہے، میݙے سردار کلہا راہوݨے، منت لاویں، عباس دی بھیݨ، توں رقیہ نہیں، توں غازی بݨ کے چڑھاویں۔ او نہ اوندا اکبر ہوسی، نہ قاسم۔ واہ واہ، واہ واہ، العظمۃ للہ، کر ماتم جیندے مذہب جائز ہے۔ او روݨ والے بسم اللہ کوچ اچ ہتھ پا کے آہدی، چڑھا، اڄ بھیݨ نہیں، غازی چڑھاوݨ آیا ہے۔ قربان، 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 اللہ راضی، اللہ راضی، نوکر ہاں بابا۔ بسم اللہ، بزرگ روندے پئے، جوان روندے پئے، بسم اللہ، بسم اللہ، اے تہاݙے دل دا درد ہے، اللہ راضی ہو، قربان، میں نوکر ہاں بابا۔ بی بی آہدی، بسم اللہ، بی بی آہدی، چڑھا، اڄ رقیہ نہیں، تیکوں عباس بݨ کے چڑھاوݨ آئی ہاں۔ روݨ والے، بسم اللہ، روݨ والے، ہݨ حسین جیڑھے پاسے ویندے، 4 سال دی دھی نال ودی ہے۔ ہائے، توں سمجھے ہی نہیں بھائی، توں سمجھے ہی نہیں۔ جیڑھے پاسے حسین ویندے، دھی بابے دا دامن پکڑی ودی ہے۔ بابا، توں کنے ویندیں؟ سید آہدے، موت دے پاسے۔ بسم اللہ۔ اور روݨ والے ماتمی، جݙݨ آکھے موت دے پاسے، بابا، میݙی پارت کہیں کوں ݙتی ہئی؟ سید آہدے، آ تیݙی پارت ݙیواں۔ روݨ والے، دھی دا ہتھ پکڑے، اتھاں آئے جتھاں امراء القیس دی دھی دی جھولی خالی ہئی۔ حسین روندا ٻیٹھے، نماݨیاں نگاہیں اصغر دی ماء دو ݙٹھین تے رو رو کے ٻیٹھا آہدا، میݙے ڈھلے ہوئے بخت اچ ساتھ ݙتئی توحید دی نیک کنیز ہے۔ سید آہدے، 4 سالاں دی زہرا ہے، میݙے سینے دا تعویذ ہے۔ صدر سمجھ آوی، ماتم ضرور کرے۔ رو رو کے کھڑا آہدے، تیکوں ول ول پارت ݙیندا ہاں، پردیسی دی تجویز ہے، ایندا خیال کریں، بازاراں وچ میݙے گھر دی قیمتی چیز ہے۔ سید آہدے، میں مارا ونڄݨا ہے، ایندے در لہہ ویسن، ایندے رخسار زخمی ہوسن۔ او خیال کریں، جݙاں بازار دی بھیڑ ہووے، دھی کوں ہاں نال لاویں۔ واہ واہ، واہ واہ، جیڑھے پچھے ٻہہ کے پئے روندے، شالا پیغام وچ، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں، جلدی آ جاوݨ، ماں پیو کوں نصیب ہووو۔ رو رو کے کھڑا آہدے، حکم ہے تیݙے حاکم دا، پردیسی دی تجویز ہے، ایندا خیال رکھیں، بازاراں وچ میݙے گھر دی قیمتی چیز ہے۔ حسین آکھے، خیال کریں، تیکوں ول ول پارت پیا ݙینداں۔ روݨ والے، بسم اللہ، ہݨ بھیݨ دی من کے حسین ذوالجناح تے سوار ہوئے۔ ذوالجناح تے کئیں چڑھایا؟ عباس دی بھیݨ چڑھائی۔ بسم اللہ، حسین دا گھوڑا خیام توں ٻاہر آئے۔ ترائے حملے حسین میمنہ تے کیتے، ترائے حملے حسین میسرہ تے کیتے، ترائے حملے قلب لشکر تے کیتے۔ اتنا جنگ کیتی ہے حسین، روݨ والے، یزیدی فوج اتنا دوڑی ہے کہ ہر بندہ آہدا، میݙے پچھوں حسین ہے۔ ہائے، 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 توں سمجھے ہی نہیں بھائی، ہر بندہ آہدا، میݙے پچھوں حسین ہے۔ روݨ والے، جیڑھے ویلے چوتھا حملہ کیتا ہے حسین، تے یزید دی فوج نسی ہے۔ ہݨ اکبر دا بابا رنے، زین اچ کھڑا ہو کے آہدے، کھڑ کے لڑو، تساں میݙا اکبر مارا۔ کھڑ کے لڑو، تساں میݙا غازی مارا۔ کھڑ کے لڑو، تساں میݙے یتیم دی لاش تے گھوڑے بھڄائے نا۔ حسین آہدے، میں 6 مہینہ دا اصغر گھن آیا، تساں ترائے پھلا تیر۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ آ میݙا ٻارہواں انہاں مومناں دا گواہ بݨا، آ میݙا چوتھا مولا انہاں مومناں دی مکاݨ قبول۔ نوکر ہاں بابا، اچھا نوکر ہاں، اچھا نوکر ہاں، کنجوسی نہ کراں، نہ میں پڑھدا مر ویساں، نہ تساں سݨدے مر ویسو۔ مر ونڄے ہاں تے او جیڑھی 70 قدم تے ݙیہدی کھڑی ہئی۔ روݨ والے، اتنا جنگ کیتی ہے حسین۔ ماتمیو، جیڑھے ویلے دریائے فرات دے کنارے تے پہنچے، ماتمیو، حسین ݙٹھے تے ہک غازی دی لاش ہئی جیڑھی بغیر بازواں دے اٹھی ہے۔ شبیر دے پاسے ݙیکھ کے آہدے، ہیں مولا، جنگ ودا کریندیں؟ حسین چپ کیتی ہے، غازی آہدے، جنگ کرݨی ہاوی، میݙے بازو کیوں کٹائے نی؟ او جنگ کرݨی ہاوی، میݙے جوان کیوں مرائے نی؟ او جنگ کرݨی ہاوی، میݙے یتیم دی لاش تے گھوڑے کیوں بھڄائے؟ حوصلہ۔ دے سینے چ برچھی کیوں جھلوائی ہے؟ اچھا، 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 رووݨ والے اتنا، اچھا، اتنا جنگ کیتی حسین۔ ماتمی جوانو، جݙاں کربلا دی حد مکی ہے نا، جتھاں کربلا دی حد مکدی ہے، اتھاں اے حسین، ہݨ حسین کوں بابے علی دے خون دی خوشبو آئی ہے۔ جنہاں اللہ راضی ہووی، نجف اشرف قریب ہے نا، زوار گواہی ݙیوو۔ جݙاں بابے علی دی خوشبو آئی ہے، حسین جنگ روکی ہے، بابے دی قبر دو منہ کر کے آہدے، وے بابا، میݙو ݙیکھ تے سہی۔ بابا، جنگ خیبر فتح کرݨی سوکھی، اکبر دے قاتلاں نال لڑݨا ٻہوں اوکھا۔ وے بابا، سامݨے ݙیکھ، میݙے جوان ستے ہوئے ہن، میݙے نادان۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، قربان، سر دا ماتم کرو جنہاں دے ہتھ اللہ ماتم واسطے بݨائے ہن۔ اور رووݨ والے، جنگ ودا کریندا یا، ہک ہتھ مونڈھے تے آئے۔ حسین ہتھ سنڄاݨ کے آہدے، اماں ہے؟ بی بی آہدی، لہیا، نماز دا ویلا تھی۔ بسم اللہ، اچھا نوکر، اچھا نوکر، صبر کرو، صبر کرو، اتھاں ہک ذوالجناح دا جملہ سݨینداں، صبر کرو تاں ہک جملہ سݨینداں۔ رووݨ والے ماتمیو، دل چاہندا ہے ایں ذوالجناح دی وفا دا ہک جملہ سݨاواں۔ رووݨ والے توجہ کرائے، جیڑھے ویلے حسین ذوالجناح کوں چولان ݙتا ہے نا، تے حسین جنگ کیتی ہے، اتھائیں صدر چھوڑی ویندم، سݨائی ونڄاں۔ جیڑھے ویلے حسین جنگ کیتی ہے، ذوالجناح دوڑدا اڳاں ہئی، ݙیہدا پچھاں ہئی۔ توں سمجھے ہی نہیں یار، توں سمجھے ہی نہیں۔ ذوالجناح دوڑدا اڳاں ہئی، ݙیہدا پچھاں ہئی۔ حسین فرمیندن، گھوڑا اچا جھکیاں جاہیں، میں حسین جنگ کرینداں، میݙو کیوں ݙیہدا، میݙے کول پاݨی کوئی نہیں۔ آہدے مولا پاݨی نہ منگدا سید؟ آہدے میݙے کول جو ہی کوئی نہیں۔ آہدے مولا جو نہ منگدا سید؟ آہدے منگدا کیا ہے؟ آہدے ماں دے زخمی پاسے دا واسطہ ای، ہک دفعہ میݙیاں واڳاں ڈھلیاں کر، میں پچھاں انہیں اکبر کیویں ماریے؟ ہک دفعہ میݙیاں واڳاں ڈھلیاں کر، میں پچھاں انہیں اصغر کوں تیر کیویں مارے؟ مولا ہک دفعہ میکوں آزاد کر، میں ݙیہدا کھڑاں بھئی انہیں غازی دے بازو قلم۔ قربان، قربان، انہاں مومناں دی نوری بݨاؤ، انہاں مومناں دی بݨاؤ۔ اللہ راضی ہووے۔ کہتو امام دی، بسم اللہ، بسم اللہ۔ قربان، اللہ راضی ہووے۔ اللہ راضی۔ مولا ہک دفعہ۔ اچھا، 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 رو پئے ہو یار، رو پئے ہو، کنجوسی نہ کرے گا۔ ہک صدر اڳلی وی سݨائی ونڄاں۔ ݙساں، بسم اللہ کراں۔ ہک ݙکھ ٻیا ذوالجناح جیڑھا ݙسائے۔ اڄ تائیں اساں شیعہ ودے روندے ہیں۔ رووݨ والے، جنہاں کوں حسین مارا، او تاں حسین دے ہتھیں تلوار رہی، سر قلم کریندا۔ پچھلے ݙینہہ دے اجازت کرا اڳلا وین۔ ماتمیو، جنہاں کوں ذوالجناح مارے، ذوالجناح کیویں مریندا؟ جیڑھا سپاہی ذوالجناح دے سامݨے آوے ہا، پہلے ذوالجناح اوندا سر منہ وچ پا کے چٻیندا ہئی، وت ذوالجناح جھٹکا ݙے کے زمین تے سٹیندا ہئی، وت اڳلے پیر اتنا دیر تائیں اوندے سینے تے مریندا ہئی جے تائیں مر نہ ونڄے۔ ماتمیو، بسم اللہ کراں، کئی ہزار بندہ حسین مارے، 300 بندہ ذوالجناح مارے۔ ایویں حسین دے پاسے ݙیکھ کے آہدے، مولا مبارک ہووی۔ سید آہدے، میݙا اکبر مر ڳئے، توں مبارک ݙیندا ہیں؟ آہدے، مولا مبارک ہووی۔ سید آہدے، میݙا غازی ٹر ڳئے، توں مبارک ݙیندا ہیں؟ ہاں مولا، جیڑھے ظالم میں مارن، مولا کل شام غریباں تیݙی بھیݨ دے خیمے تے نہ آسن۔ او مولا، کوئی تیݙی دھی دے در تے نہ لہیسی۔ او مولا، کوئی تیݙی دھی دا ݙاج تے نہیں لٹیسی۔ حسین اسمان توں ݙیکھ کے آہدے، میݙا اللہ، میݙی غربت ݙیکھ۔ اللہ، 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 حوصلہ، حوصلہ، بڑی روحانیت۔ حوصلہ، حوصلہ، وجہ بسم اللہ، غمی بندہ دے مسائل۔ بسم اللہ، اللہ۔ روݨ والے بسم اللہ کرا۔ جݙاں مار روکیس، ہݨ حسین ذوالجناح دی زین توں لتھا ہے۔ ہائے، گھن آسو ذوالجناح، جنہاں کوں ذوالجناح دی انتظار ہے۔ گھنو۔ مصائب وچ گھنو۔ چلو ٹھیک، مصائب وچ۔ روݨ والے بسم اللہ، توجہ میݙے کرائے۔ روݨ والے، ذوالجناح اتنا تیز رفتار اچ ہئی کہ ذوالجناح اپݨے آپ کوں زمین تے گرائے۔ ہائے، ہائے۔ ہݨ جیڑھے ویلے ذوالجناح گرائے، اے نی سی ݙٹھا جو میݙے کتنا جوڑ پئے ترٹدن، اے نی سی ݙٹھا جو میݙیاں کتنیاں ہݙیاں پیاں ترٹدیاں۔ 17ویں قدم تے ذوالجناح اپݨے آپ کوں گرائے، انہاں قدماں تے واپس ولے، اتھاں آیا جتھاں اکبر دا بابا روندا ٻیٹھا، اپݨا متھا غریب دے قدماں تے رکھ کے آہدے، ہک ڳالھ پچھݨ آیاں، آپ لتھا ہیں یا میݙی غلطی نال لتھا ہیں؟ سید آہدے، نہ روا، میکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ قربان، قربان، قربان۔ اللہ اچ نگاہ کیتی۔ جو 9 لکھ اچ حسین نگاہ کیتی، حسین کوں کوئی گھوڑے توں وݙا امانت دار نہیں ملا۔ سید آہدے، تیکوں کجھ امانتاں ݙینداں۔ مولا کیڑھیاں؟ رو رو کے غریب ٻیٹھا آہدے، میں لہہ ٻیٹھا، میݙی مک ڳئی ہے، توں ول ونڄ خیمے گاہ کوں۔ سید آہدے، پڳ تلوار امانت ہے، ونڄ ݙیویں آ اوندی ماں کوں۔ گھر ماتم جیندے مذہب وچ ہے۔ رو رو کے ٻیٹھا آہدے، جیویں میں لتھا ہاں، انج نہیں ݙسݨا۔ میݙی بیوہ دھی کبریٰ کوں اکھ نال آرام لہا آ، وچ بن دے پیو۔ سید آہدے، میݙیاں دھیاں کوں نہ ݙسیں۔ واہ واہ، میݙا واہ واہ، انہاں مومناں دے جوانی کا جوان، جوانی کا جوان۔ بڑی قبول مجلس، بڑی قبول مجلس۔ نوکر ہاں بابا، نوکر ہاں، نوکر ہاں، حوصلہ، حوصلہ۔ بسم اللہ۔ سارے زیارت کرو، حسین دی ذوالجناح آ ڳئی ہے۔ آرام سے ٻہہ ونڄو۔ مکاݨ دی دعوت ݙینداں، ٻہہ ویسو۔ ٻہہ ویسو۔ ٻہہ ویسو بھائی۔ ذوالجناح کوں ہک سائیڈ تے، بھائی جان، ایں سائیڈ تے لاؤ۔ ذوالجناح ایں سائیڈ تے لاؤ، ایں سائیڈ تے لا ݙیو۔ قربان، قربان، آ میݙا ٻارہواں، انہاں مومناں دا گواہ بݨ۔ آ میݙا ٻارہواں، مومن تیݙے ݙاݙے دی غربت تے پئے روندے۔ اے تھوڑا، تھوڑا بھائی جان، تھوڑا پچھاں کرو، سامݨے مجمع ݙسے، تھوڑا پچھاں کرو۔ بسم اللہ۔ ہݨ لہہ ٻیٹھا ہے۔ ترائے دفعہ آ ڳئے، میں ݙاڈھا غریب ہاں۔ رووݨ والے بسم اللہ۔ ݙیکھو، 1400 سال دے بعد اڄ ذوالجناح ہے، ایندی سینہ کسی ہوئی ہے۔ حوصلہ کرائے بھائی، بزرگو ٻہہ کے، بزرگو ٻہہ کے، اللہ واسطے ٻہہ کے۔ حوصلہ، حوصلہ۔ 1400 سال بعد ذوالجناح ہے، ایندی سینہ کسی ہوئی ہے، ایندی چادر جڑی ہوئی ہے۔ او رووݨ والے، تیݙا پتھر دا دل ہے، میں ضامن نہیں۔ جݙاں 10 محرم بھیݨی دے سامݨے آئے، چادر ڈھلی ہوئی ہئی، واڳاں ترٹیاں ہوئیاں ہن، کئی ہزار زخم ذوالجناح۔ واہ واہ، واہ واہ، بݨ ڳئی ہے کربلا، بݨ ڳئی ہے کربلا، نوکر ہاں۔ ماتمیو، اللہ واسطے، ماتمیو، ہائے کرے۔ کہیں بی بی ڳل اچ مہی پا کے پچھے، کتھاں لہائے؟ کہیں آکھے، کیویں لتھائے؟ جیڑھے ویلے دھی ملݨ آئی ہے، گھوڑے دے ڳل اچ مہی پا کے آہدی ہے، لتھا جو ہا، کہیں پاݨی پیوایا ہا؟ او جو ترائے ݙینہہ دا تسا، او جو لاشا چا چا کے تھکا ہویا۔ قربان، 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 قربان۔ صبر کرو، ہک منٹ سݨو۔ حوصلہ بھائی، حوصلہ، حوصلہ۔ اللہ راضی، اللہ راضی، اللہ راضی۔ ڈاکٹر ٻہہ ونڄو، حوصلہ بھائی، حوصلہ۔ اڄ مصائب دی منزل باقی ہے۔ میݙا دل چاہندا ہے رڄ کے غربت سݨاواں۔ رووݨ والے، اوکھا ویلا، نوکر بھائی، اوکھا ویلا۔ ہݨ دھی سݨی ہے بابے دی غربت دی صدا۔ دھی آ ٻیٹھی ہے ماں دے کول۔ اماں، میݙا بابا غریب ٻیٹھا سݙویندے۔ اماں، میکوں اجازت ݙے، میں بابے کوں ملݨ ویندی ہاں۔ ہائے، ہائے، اجازت مل پئی۔ جناب فضہ نے ہاں نال لایا۔ جیڑھے پچھے ٻہہ کے روندے پئے ہو، ݙیندے اجازت؟ کراں پہلا ویݨ۔ ماتمیو، سید دی منت تھیوی۔ اڄ دے ݙینہہ بسم اللہ، اڄ دا ݙینہہ کوئی قیامت دے ݙینہہ توں گھٹ نہیں۔ تیݙی منت کریندا ہاں جناب، سر دا ماتم کرے، 12ویں امام کوں گواہ بݨاویں۔ فضہ ٹر پئی، فضہ آ کے بابے توں دور لہایا۔ ہائے، اتھائیں تہاݙے کول میں سیداں ہک سوال دا جواب منگداں۔ ہݨے مجلس ختم ہوسی۔ ہک 4 سال دی ٻچی گیٹ تے کھڑی ہووے تے رو رو کے کھڑی پچھدی ہووے، میں آئی ہامی بابے دے نال ذوالجناح ݙیکھݨ۔ رش اتنا، میݙا بابا میں توں نکھڑ ڳئے، منت لاؤ، میکوں بابا ملاؤ۔ ٻول کے جواب ݙے، توں کو بابا ملیسیں یا تماچا مریسیں؟ ہک شامی کول پچھ کے آہدی، میں مظلوم حسین دی دھی آں، میکوں بابا ݙسا چا۔ ایں تماچا مارے، معصومہ مٹی تے جھݨ کے آہدی، ہݨ تاں ݙس کتھاں لتھا ہے؟ قربان، قربان۔ بڑی قبول مجلس، بڑی قبول مجلس۔ سمجھیں ایہو تیݙا بابا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ رووݨ آلے ظالم تیر چھوڑئے، تیر حسین دے پاسے چ لڳئے۔ جیویں دھی دے نکڑی آہدی ہے، بابا مائی تاں ملݨ آویں۔ بابا میکوں پتہ کوئے نہ توں اتنا زخمی ہوسیں۔ دھی آ کھڑی ہے بابے دے کول، حسین دا سر سجدے چ ہے۔ غریب پیا پڑھدا ہے، سبحان ربی الاعلیٰ و بحمدہ۔ رووݨ آلے ماتمیو، دھی کول آئی، بابا، بابا، دھی ملݨ آئی ہے۔ غریب آہدے، کون ہے؟ بابا، تیݙی سکینہ۔ کون سکینہ؟ دائی دا ہتھ نپ کے آہدی، ول ڄلوں، ایکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ واہ واہ، رووݨ آلے، دھی پہلا قدم چائے، اللہ راضی ہووی، دھی پہلا قدم چائے، اللہ دا آسمان ہلے، دھی ݙوجھا قدم چائے، دریائے فرات دیاں مچھلیاں، ایکوں تھوڑا پچھا کرو، تھوڑا پچھا کرو، مجمع کوں نظر آوے، دریائے فرات دیاں مچھلیاں تڑپ ڳئیاں، دھی پنجویں قدم تے ڳئی ہے، یا جبریل مونڈھا ہلا کے پیا آہدے، اللہ پیا آہدے، بس کر، میں راضی ہاں۔ سیداں دے والا، میݙی شام دی قیدݨ دھی، سیداں دے والا، انہاں میݙا اکبر لاہیا، سیداں دے والا، لالے دا مہمان سݙیندئی۔ حوصلہ، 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 پکڑو جوان، مر ویسی، ہتھ پکڑ گھنو۔ رووݨ آلے، تیݙی ہائے نکلی ہے، دھی واپس ولی ہے، بابے دی جھولی اچ آ ٻیٹھی ہے۔ جݙوں تیر آندا ہے، حسین دھی کوں بچیندا ہے۔ جݙوں نیزہ آندا ہے، حسین دھی کوں لکیندا ہے۔ اگر ماتم جیندے مذہب جائز ہے، تیراں دی دھمک، تلواراں دی دھمک، دھی ہاں نال سݨیے۔ چھوٹے چھوٹے ہتھ ݙاڑھی تلے رکھ کے آہدی، وے اکبر دا بابا، مارݨ آلے کون ہن؟ سیداں دے سکینہ، مارݨ آلے مسلمان۔ وے بابا، مارݨ آلے جو مسلمان ہن، کیوں مریندن؟ ہکل مار کے آہدے، ٻچڑا، میݙی ماں دا ناں زہرا۔ آواز آندے، میں علی دا لالا۔ حوصلہ، حوصلہ کرو، حوصلہ نوکراں۔ بسم اللہ، جنہاں سر دا ماتم کرنا ہے، دھی جھولی اچ ٻیٹھی ہے۔ غریب دی اکھ نہیں ساوݨ دے بدل ہن، سیداں دے عمر سعد جنگ روک ملݨ دھی آ ڳئی ہے۔ رووݨ آلے، اڄاں پیو تے دھی دیاں ڳلاں نہ ہن مکیاں، کنڈ پچھے شمر آیا۔ اللہ واسطے میݙا ایہو اشارہ سمجھیں، جیڑھے دھیاں دے پیکے آیو، جیویں قاتل کوں آندا ݙٹھا ہے حسین، دھی